راج۔ مرچی ما ادا بندگائیں پلے بستہ زی مالوکا بھئی اشر کتا بلوچی۔ عبدالرؤف تو چون ئے؟ الحمدللہ۔ تو وش ئے، سلامت ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ۔ مرچی شما مرد و اشر کتا۔ جی ہاں۔ پلے بندگائیں۔ پل ثقافت بیان چی ہستیں بلوچی ءَ؟ پل اشیں کہ یک چیزی تو پروٹیکشن دیئے نا، آئی ءَ محفوظ کنے۔ جی ہو۔ کشاری بہ بیت، آ کشار ءَ دگہ دلوتے موارتے۔ جی ہو۔ آئی واسطہ لازمی انت کہ تو دارے یا کہ ڈنگرے چیزے بدیئے، جی ہو۔ تاکہ آئی کرا دگہ جانورے چیزے میتے نا، آ پل گوشگ بیت۔ اور بھئی پارٹی اشر کتا۔ چمودا بھئی سائیکل ٹیوب بھی شتا۔ گلاب جان تو چون ئے گلاب؟ ٹیٹ ئے، طبیعت وش ئے؟ چارے دو نفری گواں۔ دو نفری گواتے ٹیوب گوازینتا۔ ٹیوب مان کنگے پارٹی، سائیکل اندر زبردست۔ اے وڑا جناں کلاں۔ بالکل۔ اے وڑا یعنی کلا جنان کناں، جنان کناں، تاں یعنی وتی ردا وتی زمین سرا گران کناں، روان کناں۔ بھائی انجینئر گوشگا بھائی کہ خراب ایں، لین خراب شتا گوشی، شریف اینگو شتا گوشی، لینا بھائی بگرتی گوشی بھائی ہر چوڑا ہے۔ انجینئر بھائی نثار بلوچ ایں، نثار بلوچ بھائی انجینئر کنگا ایں بالکل۔ اور بشیر صاحب ایں انجینئر، او واجہ کئیں رؤف صاحب ایں انجینئر صاحب، بھئی زبردست انجینئر بیگاں۔ رؤف جان، اے کنرے پنس ایں، ہاں؟ نہ، اے آزاد قربان، آزاد ایں، ہاں؟ شتا۔ پنس وقت شو۔ آؤ، اے آزاد، اے آزاد۔ دانگ مستر با، آزاد مستر با۔ کہتے نا۔ زبردست۔ پنس پیسرا کہتے۔ باز وش۔ تام مانش یا؟ ایشی تام وش ایں۔ وش ایں۔ اودا کہ ہستیں آ ضبط کنرے، آ کنرو ضبط ایں۔ یعنی آئی آزادی، ہاں۔ ضبط آزاد یعنی پنسا چے بعد کیت ایں۔ جی ہاں۔ او دانگی مستر انت۔ مستر با۔ او۔ شریف کائیں، شریف کائیں۔ ہاں۔ او، عبدین چیٹ وش برابرے۔ عبدین بھئی جوڑی جوڑی کنگا۔ واجہ، واجہ۔ عبدین جوڑی کنگے شمارا شما خود دانے۔ ہاں۔ شہزاد، چے کنگا ئے؟ من چائے بنانگا، دودھ پتی نہ سبز چا۔ واقعی، واقعی نہ سبز، یعنی دازن نہ سبز چا۔ دازن نہ سبز چا۔ گامیشی، اے گامیشی پدا؟ گامیشی شیر۔ واقعی تو واقعی پدا ہما دازن ماشا تو دازن پدا ہما نہ سبز آباد کنے، ہاں۔ جنکشن بھی بور لگگا، انشاءاللہ پل بنگ بیگا انشاءاللہ۔ ماسول، من و رؤف جان ماسول ایں، اے مئے آپی ایں وپتا۔ او، ہمشی زبردست کاراں، ہاں۔ او طارق، او طارق۔ او۔ او۔ شعرا بجن، شعر اترا دل آیا۔ ہر کنڈ و ہر دمگ پما کے آس بو۔ واہ۔ نازاکیں دل منی ستک و ہلاس بو۔ واہ، واہ۔ ستک و ہلاس بو۔ چم تباہی، تباہی۔ واہ۔ زاناں کشت منا تئی بے وفائی۔ لوٹت وفا ما تو دا جدائی۔ زاناں کشت منا تئی بے وفائی۔ گوشت مارا کار۔ آہا ہا ہا۔ مزہ آئی ما، مزہ آئی ما۔ مگری دست مجن دلا مدے پت توائی تا تو پرچہ نورم دلا کارا نوتی دیما نہ۔ واہ، اڑے واہ۔ چیا گریوگا ئے تو؟ چیا گریوگا ئے؟ مگری دست مجن دلا مدے پت توائی۔ واہ۔ کجا پچے؟ اب تو گوشت، آئیں گوشت، گرانڈی بھی۔ انی بھائی، ولایتی مردماں دیتگاں اودا، دا آسا کشتا۔